ہما زمانگ کہ شما طالب علم بوتگے، اسکول ءَ اسٹوڈنٹ بوتگے۔ جی ہاں۔ تو ما اشکنیں کتابانی توکا کوانی رپورٹاں گندیں، پروگرامانی، دیوانانی، مجلسانی۔ جی ہاں۔ تو اشی سر مارا چیزے بگوش کہ تئی اسٹوڈنٹ لائف ءَ آ ٹائم ءَ مطلب لبزانکی، ادبی دیوان، مجلس چون بوتگاں؟ مئے اسٹوڈنٹ لائف ءَ تو خاص کر انوگیں دور ءَ و آ مئے دور ءَ کستے منی ہیالا زمین و آسمان ءِ فرق ایں۔ انوگیں دور ءَ کستے مطلب چاگردی رسانک ءَ کستے انچو دیمروئی کتا کہ لبزانک، کتاب و ایش و آ۔ مئے دور ءَ تو بگوش کستے، اے دور ءَ کہ ما مطلب اشیں، وتی تقریباً میٹرک ءِ دور تو بگوش کستے ما چین ءِ دور زانگ بی کہ کمکیں مردم مستریں یا کہ وانگ و چین ءَ۔ ہرچی کڑے بڑے کستے، ما کستے سمجھی۔ ما کستے بچو لکھتا گوں بلوچی کستے، یعنی یک حسابی ءَ منا کستے ہمائی ءَ ہم بلوچی ءِ نیمگا آرگ ءَ کستے، ہمے کاگد کستے، خط مئے درمیان ءَ ناکو ءَ گوں منی درمیان ءَ ہمے رابطہ کہ بوتا۔ صحیح۔ اے ہم کستے تو بگوش بلوچی ءَ گوں منا کستے نزیک کنگ ءِ یک وسیلہ بوتا یا درچے بوتا کستے، اے ہم یا سببے۔ اچھا، گڑا اقبال راز ءَ پدا ہمے اے کستے ایشانی تاکبند ءِ آرگ و اقبال راز ءَ کستے پدا ہمے گپ چنکو کہ اے بلوچی مئے شمئے زبان ءَ استیں، گڑا مارا وانینگ نہ بوگا ایں، آ دگہ گپے، مارا پدا اے گوشتی کہ چتو وانینگ نہ بی، آئی ءَ کستے بازیں پشدرا کستے گپ جا، گڑا ہمے گپے جا کہ بھئی اب چلو ٹھیک ہے، اگر سرکار مارا نہ وانینی، گڑا شما کستے وتی زبان ءَ نولیکٹ مکنے۔ شما وت بوانے۔ گڑا واجہ آئی ءَ کستے من یادیں، گڑا بشیر، ہمے کتاب ءِ توکا بشیر بیدار ءِ شعر نظمے ناچی بیا ناچی بکن، ہمے بورڈ ءِ سرا کستے، بلیک بورڈ ءِ سرا لکھے، و مارا کستے گوشتے کہ شما ہم کستے اشیا بوانے و کاپی سرا بلکے، بچکاں گوشتی، بچکاں کاپی سرا کستے ما لکھے، گڑا گوشی باندا اشیا انچو یاد بکنے، باندا ما شمارا کستے زبانی گوش ہم دارنی، شمارا ما ڈکٹیشن کستے چنگ کنیں کستے۔ صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے نا۔ گڑا واجہ اے ہم کستے مطلب اسے مارا کستے ما نوشیں کہ ما لبزانت ہیں یا کہ چی ہیں، یعنی مارا کستے مطلب اسے گوں بلوچی گوں زبانا نزدیک کنگے کستے یک چیزی تو بگوش کستے اے ہم کستے آواریں گوں۔ گڑا واجہ ما شوق ء گوما کستے اے نظم یاد کو، شوق ء گوما کستے لکھے۔ ایشی ء چہ بعد نائنتھ کلاس ء ہوں انچو یا روچے کستے قاضی سعید صاحب مئے اردو ء ٹیچر ہیں نائنتھ ء، آئی ء ہوں انچو گپڑے کتاب گوں، کتاب کستے بلوچی معلم۔ ہاں۔ واجہ خیر محمد ندوی ء کستے ترتیب داتگیں کتابے بلوچی معلم کستے، ہمیں بلوچی معلم ہم کستے قاضی صاحبہ کستے گونے کہ ایشی ء را کستے بہا بزیرے، مارا اے بلوچی معلم کستے ہم ما زور۔ نو چمیداں چہ مئے کستے ہمچین بوتگا۔ صحیح۔ او آ دورانا کستے مئے علاقہ ء توکا کستے مطلب شین ادیب بوتا کستے واجہ مبارک علی، ٹھیک ہے، مبارک بوتا، دگہ لہتے سنگت بوتگاں، بلے چوشیں کستے دیوان و کستے مجلس نہ بوتا کہ ما بنندیں ایشانا گوش بداریں یا ایشانا چوشیں تاک و تاکبند نہ بوتا کہ ایشانا بوانیں۔ ٹھیک ہے؟ صحیح۔ او چلتے چلتے واجہ کستے ما کیچا شتیں۔ او میٹرک ء چہ فارغ بوتیں، گڑا کیچا شتیں۔ اودا کستے مطلب شنگ کالج ء کستے برے برے چہ دیوان بو، شعری دیوان بو، او کالج ء چہ بعد کستے آپسرا کستے تھیٹر پروگرام برے برے کستے بوتاں۔ او ایشی ء چہ علاوہ کستے مئے کستے ہاسٹل ء جندا ہفتہ واری پروگرام ء نام ء سرا کستے پروگرام بو کہ مارا کستے سنگتاں کستے بنگپ داتا کہ اے بنگپ ء سرا گشتانک بدیے۔ اے بنگپ ء سرا کستے شمارا کستے مطلب شن پولیٹیکل ٹرم لہتے بوتگاں، ایشانی سرا گپ بجنے، اے شعر کستے بوانے۔ برحال کستے اے سرگرمیانی مقصد کستے ہمے بوتا کہ نودربر کستے مطلب شن نصاب ء چہ حوالہ غیر نصابی سرگرمیاں ہم در بیاں ہاں۔ نو واقعی کستے اے بچے اے دیوانانی سوبا چہ ما دیستا شریں شریں کستے مقرر در اتکا، شریں شریں کستے ما تنیگا یادیں، مطلب شے ما متاثر بوتگاں، خاص کر بجار ء وڑیں کستے مردمے کہ ایشی ء کستے، ایشی ء ما چہ علمی حوالہ چہ مارا چہ کستے جونیئر بوتا، اسکول ء وانگا بوتا، ما اے ٹائم ء کالج ء بوتگیں بجار، بلے ایشی ء کستے برے برے کستے بی ایس او دیوان کہ بوتگیں، ایشی ء اسٹیج سیکرٹری بوتا نا، ما مئے دپ پچ بوتا، ما چارتا مشتا کاش کہ یار ما ہوں انچو ایشی وڑا کمپیئر، ہمچی ایشی واسطہ مطلب شے ما ہمیشی وڑا کستے جارچینی بزانتے، ما ہمیشی وڑا تقریر بزانتے، ما ہمیشی وڑا۔ پدا ہمے دوران ء کستے بلوچی لبزانکی دیوان ء نام سرا ہم کستے کیچا سرگرمی بو کہ آ کستے آئی توکا ڈاکٹر مالک، شہید فدا احمد و ہرچی کستے مطلب شے پارٹی کستے نیست، مطلب شے بلوچستان کستے چنے توکا کستے سیاست توکا بی ایس او حوالہ، بلے اے مردم ہرچی کہ بی ایس او فارغ بوتگ اتاں، اے درست کستے بلوچی لبزانکی دیوان ء پلیٹ فارم ء سرا کستے اے جم بوتگ اتاں تو ایشاں انچیں دیوان کستے کتگا۔ صحیح۔ ایشاں سے چار دیوان کستے کتگا، مارا یاد ہے اسٹوڈنٹ دورا ما کستے ہمے دیوان اٹینڈ کتگا۔ ایشی ء چہ بعد کستے ما کالج ء کستے دورا ما کنچتی ء کستے ہم لبزانکی دیوان کستے ما یک و دو کستے واجہ جان محمد دشتی ء، کریم دشتی ء یاتا کستے مطلب شے ریکارڈ کستے دیوان کتا کستے ما تو مہلوکات کستے پورے کستے تو بگوش کستے مکران چہ ڈن مکران چہ ہم ما دیستگاں۔ اولی رندا کستے مطلب شے ما جی آر ملا، مبارک قاضی، ای مردم کستے سینئر سینئر ایشن کہ ما نام اشکتگاں، ما کنچتی ء وڑے جاگہی ء کستے دیستگاں۔ کہ ادبی کستے مطلب مراگشان توکا کستے مطلب شے کریم دشتی یاتا کری دیوان بوتا۔ چلتے چلتے کستے ما مطلب شے کالج ء چہ بعد کستے چنا بعد او پدا تاک تاک بند کستے درتکا، تاک و تاک بند کستے درتکا، مطلب شے منا یاد ہے کستے بندیگ نام سرا تاکی درتکا بندیگ۔ آئی ٹائٹل اے وڑا ایسا کہ یک ایک یہ توکا چہ مرگ چپکی در آگا ہیں۔ منا یاد ہے۔ ہمے تاک کستے ہاسٹل ء یک سنگتی ء کمرہ ء من کستے دیست ہمے تاک۔ من تاک کستے زرت کستے وان۔ College life. College جی او لائف ہے۔ نوں کالج لائف ء ہاسٹل ء من ہمے تاک کستے دیست۔ تاک ما وانت کستے، مطلب ما کاش یار کستے وش لکھاں کستے، ما ہوں اچو لکھاں بزاتے۔ ہمے پیما چہ کڑے بڑے کستے وانت لکھتا گو۔ بھائی تنیگہ تک ہم کستے نالج چو وسیع نہیں کہ ما گوشیں کہ ما لبزانک ہیں کستے، ما لبزانک پڑا بازیں چیزاں نے۔ اب لبزانک بلائیں زرے، بلے مطلب شے مارا، ما کستے زبان دوست گوشگ بیں، بلے لبزانت کستے ما گوشگ نہ بیں۔ او ٹھیک ہے نا؟ تو دگہ یک سوالے، تو مطلب وتی زند ءَ مطلب لبزانک ءَ گوں ہمگرنچ ئے۔ جی۔ تو مطلب لبزانک ءَ چی سرپد ئے؟ صادق لبزانک ءَ چی سرپد ئے؟ لبزانک ءَ ما ہمے سرپد بیں کہ لبزانک کستے یک، مطلب اسے تو بگوش کستے یک وتی کستے ہما کستے جذباتانی اظہار کنگے یک کستے نام ہے، یک کستے چیزے کہ آئی ءِ توکا تو کستے مطلب اسے وتی کستے ہر چیزے کہ تئی تہا ہستیں تو مارے، تو گندے، وتی چاگردا فیل کنے کستے، تو ہم لبزانک کستے زندے آدینک ایں۔ تو آدینک ءِ توکا تو مطلب شے آدینک کو ہما پیش داری کہ کستے تو راستیں چیز نہ۔ نو ہمے چیزاں کہ تو مارے، تو ہمے چیزاں گندے، تو ہمے چیزاں نہ کستے مطلب شے نبشتہ کنے، تو تئی خیال باں، تئی کستے زانت بی، تو تئی پدا ما، تئی اسٹائل، تئی درشانداب کستے، تو چی کستے مارے، او کستے چن کنے۔ ما ہمے سرپد بیتاں کہ لبزانک و انچیں چیزے، و ہما ملک و ہما مردم کہ لبزانک ءَ گوں وابستہ بوتگاں، منی ہیالا کستے آ سیولائز کستے مرچی ملک گوشگ باں، سیولائز مردم گوشگ باں۔ لبزانکی مردم ظاہر ہیں حساس مردم باں، لبزانکی مردم شریں باں، شہمیں باں، لبزانکی مردم کستے سوسائٹی توکا قدر بی، آئی عزت بی، او ظاہر ہیں کستے یک لبزانک۔ لبزانک ءِ توکا مردم، ہما مردم کہ شہم و سنجیدہ مردم باں، آ کاں لبزانک ءَ ہوار کپاں، بلے ما گندیں کہ لبزانک ءِ توکا ہما زمانگ کہ شما اے لبزانکی چست و ایرانی گپا ہے، بازیں مردم اے لبزانک ءَ گوں ہمگرنچ بوتگ۔ جی۔ آئی توکا مبارک یک شریں نامے کہ مبارک یک شریں افسانہ نگار، باز چیز ما یہ سکتا، بالکل۔ شریں آزمانکار۔ بالکل۔ مطلب مبارک ءِ وڑیں دگہ بازیں نام بوت کناں، یقیناً کہ ما آہاں زانت کت نہ کنیں یا مئے زمانگ ءَ نہ۔ گڑا اے سوب چی انت کہ اگاں لبزانک وتی چاگرد ءِ آدینک انت، لبزانک مردماں شری نیمگا با، لبزانک وتی چاگرد ءَ سکین داں، اے سوب چی کہ اے پیمیں مردم چہ لبزانک ءَ یک کر باں، گستا باں، او کئے کئے مردم بوتگ کہ آ لبزانک ءَ 86، 87 ءِ زمانگ ءَ یا 90 ءِ زمانگ ءَ بوتگ اور مرچی گستا۔ تو چے مارے کہ آئی ءِ گڑا اگاں گستا بوتگ، یکے وہ کئے کئے بوتگ؟ او آئی سوب ءَ تو چے مارے کہ چے سوب بوتگ کہ اے مردم لبزانک ءَ بچہ لبز ءِ یلہ دیگی واقعی چیزے و نہیں۔ ما وت حیران آں، یک مردمے ءِ توکا کستے وتی کستے لبزانت ءَ گوں حب و آہگ بی و آئی ءِ توکا لبزانکی گٹس باں۔ و ما کستے توکا و کمو کستے مطلب صلاحیت ہستا نا۔ اے مردم و بلاہیں کستے زانتکار بیتگاں۔ تو اے ساکہ کستے ما وت اے گپا کستے مطلب شے عجیب آں کہ ڈاکٹر برکت اللہ وڑے مردمے کہ آئی ءِ شعراں مردم وانی، ٹھیک ہے نا، وت حیران بی کہ بھئی اے مردم چون کستے خاموش بی، کستے مطلب شے پدا نہ لکھی و شاعری نہ کن۔ و مبارک ءِ وڑے مردمے افسانہ نگارے کہ آ اچھے کستے لگتے کستے مطلب شے آزمانک لکھی، بلے آ خاموش ہیں۔ منی نزدیکا یا و ایشانی کستے خاموشی کستے بوت کت کن کستے جاور حال باں، بلے آ ٹائم ءَ وڑے جاور نہ بوتگاں، اے جاور حالاں چہ پیسر کستے اے سمون بکمون بوتگاں۔ بلے بوت کن کستے لاپ گیشتر ایشانی سر ڈومینیٹ بوتا۔ مطلب سیاست کستے گیشتر ایشانی سر ہمچین بوتا۔ ایشانی گیشتر کستے ٹارگٹ مچین کستے چہ بوتا کستے سیاست بکن کلے کلے مکے گا، کلے کائیں وجہ آپ سے کرنی میں شاعر۔ مدی اور مدی۔ مدی، مدی، سیاست بکن، ذرہ بگر، بلکی پکا گرہ بگر۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ آ زمانے گڑا مطلب لبزانکی رویہ چی بوتگا، چون بوتگا، ادبی رویہ؟ بسیار ما دنیا ءِ ادب ءَ کہ گندیں۔ جی۔ مطلب ادب، ادیبانی یا رائٹرانی، جی۔ آنی حلقہ احباب گوں دگہ ادبی حلقہاں گوں رابطہ و حال احوال استیں، پروگرام استیں، افسانہ سرا ڈیبیٹ بی، شاعری سرا ڈیبیٹ بی، شاعری اثرات شاگرد سرا، اشانی سرا ڈیبیٹ بی، ہبر بی اور ڈسکشن بی۔ افسانہ ءِ آزمانک ءِ اثر گوں مطلب آ چاگرد ءِ سرا یا عام پبلک ءِ سرا۔ ہاں۔ لبزانک جند، لبزانک ءِ جند ہم یک رویہ ہے۔ بالکل۔ نوں آ زمانے شما دیستا، مطلب آ وہدا کسی لبزانک ءِ وتی رویہ، وتی ہم چی بوتگ کہ مئے دورا بچار کستے ما آ ٹائما کستے ما ادا دیستگاں سرگرمیاں ما 1990 ءَ ما ما وتی کستے مطلب شی سرگرمیانی کستے گوشیں کستے ادا کستے ادا ما شما کستے مطلب شی بوتگیں یا برے کستے 1990 ءِ گپا گوشگاں کہ 1990 ءَ ادا کستے شروعات ءَ، وھدے کہ 86 ءَ یا 87 ءِ دہک ءَ، بلاہیں کستے یک بلوچستان ءِ توکا تو بگو یک بحرانے پیداک بو، سیاسی حوالہ، سیاسی حوالہ یک بحرانے پیداک بو کہ اے بحران ءِ توکا بلوچ ورنا وانندہ گل کستے دو کستے بہرا بو، ٹھیک ہے نا، دو بہرا بو۔ او نو اے سیاست انچو ڈومینیٹ آ کستے مطلب اشیں کستے کہ ایشی توکا لبزانک ءِ سرا کستے ہم اثر آت۔ ٹھیک ہے نا؟ من ترا پیسر نگو، مگو کستے یک گلے بوتگ کستے لبزانکی دیوان ءِ نام سرا۔ ٹھیک ہے نا؟ لبزانکی دیوان دیما شو تو کستے لبزانکی کاروان جوڑ بو۔ ٹھیک ہے؟ صحیح۔ کاروان جوڑ بو۔ کاروان وجہ کستے، وھدے کہ اے بحران کستے، مطلب ایشی دو گروپ تنظیم کستے بو، تو کاروان ہم کستے دو گروپ بو۔ کاروان کستے مطلب ایشی، تئی کستے پرواز صاحب و دومی گروپ کستے وجہ بیدار صاحب۔ بیدار صاحب پدا کستے وتی کستے گروپ کو کستے نام کستے پازل اکیڈمی۔ ٹھیک ہے؟ پازل اکیڈمی کستے اے پدا اے چلتے چلتے وجہ پازل اکیڈمی ءِ برانچ انگو پچ کتا ما ادا کستے اچھی نو ادا کستے لبزانکی کستے مطلب شے تو لبزانکی سنگتے ہے، تو بھئی ہما لبزانکی گلا کستے روے کہ آئی ءِ کستے حمایتی کستے گو یاسین نہ ہیں۔ ما ہمائی ءَ رویں کستے منی اگر تعلق گوں کمے، ما ہما گلا بوتگاں کہ آ گل کستے چینا، یعنی فٹبال، حتیٰ کہ فٹبال ءِ کستے چینا، او صحیح۔ ادبی کستے تنظیمانی توکا ہوں کستے چیز کستے اثرات اتکگاں۔ نو یک کستے چیزے، ترا ایشی رویہ نی تو گوش کستے ہمے چیز بوتگا۔ و دومی اے رویہ سینئر مردم بوتگا ابراہیم عابد یا آؤ، آؤ۔ گڑا آہانی چپکلش یا ایشان بلے۔ ایشانی اثر کپتگ؟ بالکل کستے، بلے ایشان کستے ہر وقت کستے مطلب ایشی دیوان کتا، ایشان دورہ جتا ادا اتکا، گڑا ایشان کستے مطلب ایشی دگہ مئے وڑیں سنگتے کستے ما، مطلب ایشی ما دگہ تربیت نہ داتا۔ آہانا کستے نگوشتا کہ اے موضوع سرا مرچی دیوان گپ جنگ، گڑا موضوع کستے آ کستے اتکا موضوع پرواز بوتا۔ اگر پرواز ءِ کستے دیوان بوتا، گڑا موضوع کستے بیدار بوتا۔ ٹھیک ہے نا؟ دگہ ایشانی کستے سرگرمی تو بگوش کستے چیز کستے نہ بوتا۔ یعنی ہما دورا ہم کہ انرجی کستے ہر یکی وتی صرف کتگاں یکی دومی کے خلاف۔ انچو کہ انو تو بچار، انو کستے چاگردی رسانک ءِ توکا ما کستے مطلب ایشی منفی چیزاں کستے چین کنگا ہیں۔ ترا منا پسند نہ بی، من تئی شعر ءِ سرا کمنٹس کئیں، تئی کستے ذات ءِ سرا کمنٹس کئیں، تئی کستے مطلب شے، تو من چی بگوشیں کستے، تو وت کستے مطلب شے ما کم کستے مطلب چاگردی رسانکا گوں کستے ہواریں، شما گیشتر کستے گندگا ہے۔ ٹھیک ہے نا؟ یعنی ما ہچ موقع نہ لیں کستے، مئے اے مئے رویہ ہے کستے، اے مئے حال ہے کستے، مطلب شے چے نہ۔ مطلب ہما زمانے کی رویہ انگتا یعنی تسلسل یا رد ہما ما ہمیں سمجھیں۔ ما ہمے سمجھیں، نو شما کستے چے سمجھے، برل ما ہمے سمجھیں نا کہ مئے نو یعنی تبے توکا کستے نو ہستاں کہ ہر ٹیم با کستے مطلب شے۔ گڑا ایشی مطلب ما اے زرت کنیں کہ مطلب یا تو تئی چاگرد مطلب سنٹیں کہ ہاں مثبتیں چیزاں ودی کنگا نہیں، یا اگر نہ سنٹ نہیں و ما ایز اے وانندگیں طبقہ مردم آئی چیزاں مارگا نہیں۔ مطلب اگاں تئی چاگرد، اگاں ہما رویہ کہ 20 سال پیسر ہما رویہ ہما کہ بوتگ کہ پاد کشکائی بوتا، جی ہو۔ ادبی حوالہ یکی ءَ کہ استیں کنڈیم کنگ بوتا، بالکل۔ ایر جنگ بوتا، ہاں۔ یا آئی ءَ کہ استیں تخلیقی حوالہ یا ذاتی حوالہ۔ بالکل۔ تئی منی ءَ گوشگ ءِ مقصد ہم ہمیش ات کہ ہما سلسلہ انگت ءَ برجاہ ایں۔ برجاہ ایں، بالکل۔ آ کہ برجاہ ایں، آ سلسلہ برجاہ نہ سدگ ءِ مطلب سبب چی ایں؟ سبب کستے ایشیں کہ ذاتی پسند ناپسند۔ من نہ کشتہ ہلار نہ ایں۔ اے کار پرچا من شروع نہ کتا؟ من تئی کرا کستے دوشی ہم من ترا گپ جا۔ من گو ادا کستے انچیں مردم ہستے کہ ہاں بچار اختلافات بی، اختلافات و اے کستے ہر چیز توکا بی و اختلافات و تنقید و ای و منی الا کستے تو بگوش انچو کہ یک کوٹی کستے تندا گپتا تو پیشی زورے کستے تندا صاف کنے۔ منی الا کستے ای و ضروری ہے نا، بلے پروپیگنڈا و تنقید فرق و بی نا۔ بلے تو یک چیزے کستے مطلب شے نیک نیتے ءَ گوما کستے تو گوشے بھئی، اسحاق بھئی تئی کستے توکا، اے صادق بھئی تئی توکا کستے اے نزوری استاں، تئی نبشتانک ءِ توکا تئی اے نزوری استاں، ایشی ءَ را کستے اے جاگہ اے وڑ بوتیں، تئی ذات ءِ توکا کستے من تئی پرسنل سنگتیاں اے چیز استاں، ایشاناں دور بکاں، تو شریں مردمے بے، من کستے تئی سمجھا کہ بلے تو کستے منی جندا نہ گوشے، تو بازارا گوشے، تو دگہ چے گوشے، گڑا آئی ء ایشی ء فرق بی نا۔ ٹھیک ہے نا؟ نو مئے توکا کستے ہر وھدا ہمے وڑیں چیز ہستا۔ یک مردمے ترا کستے دوست نہ بی نا، آ زور تئی کستے چیزی ء را کستے مطلب چے تئی تخلیق ء، تئی چے نا، ہاں، تئی تخلیق ء سرا حق ہستے۔ ان تو مطلب چے چیزی لکھے، تئی ڈائری آئیں، آ تئی گیں۔ بلے تو کستے لکھے تو شنگ کو آ تو چاگرد ء دا۔ نو چاگرد ء مطلب شے اختیار ہیں کہ بھئی آ کستے آئی سرا ہرچ گپے جان جان کہ اسحاق ء نبو نہ ڈائری ء اسحاق ء کشت و کستے چاپ کو گڑا آ کستے آئی حق ہستے۔ بلے گپ جان گوں دلیل، گوں آرگومنٹس ء گپ بجان، گوں کستے چنا گپ بجان، گڑا ما آئی کستے گوشگاں کہ آئی نیت سرا کستے شک نہ کن کہ واقعی آ ادبی بحث یا ہیں۔ و ای وڑی صحیح ہیں، مئے کستے لبزانک ء دیما نہ روگ ء یک مستریں سبب ایش ہیں کہ تخلیقانی سرا، ساچستانی سرا گپ نہ بی، آئی ء کستے مطلب ذات ء سرا کستے مہلوکات ء کستے گپ بی۔ اے مئے کستے رویہ ہیں، اے مئے کستے تب ہیں، کستے مئے قدیم ء چے پیداک ہیں کستے۔ تو دگہ یک چیزے ما گندیں تو مطلب سماجی یا چاگردی رسانکدر ایک درجہ سوشل میڈیا ہے، واٹس ایپ ہے، فیس بک ہے، فیس بک یا سوشل میڈیا مردم کارمرز کرنا۔ سوشل میڈیا ہے کستے اے رندگیری ہیں۔ جی۔ ایشی مطلب فائدہ مطلب اے وڑیں چاگردے ء کہ من تو نشتگ۔ جی۔ ما شہر ء گپا نہ آں، بالکل۔ مزنیں شہرانی گپا نہ آں۔ ہاں۔ اے کسانیں میتگ و کلگانی گپاں۔ ادا سوشل میڈیا ء مطلب تو اثراتاں چون گندگ ء ئے کہ مطلب مثبت پہلو ہم آئی ء تک ء گپ بجن و آئی ء ہما ردی نیمگ کہ استیں، اے دوئیں شنکاں تو چون بیلنس کن؟ آنی سرا چے شریں ہرابیں چے اثر دور دیاں؟ بالکل، دور دیاں۔ مزنیں مردم ء سرا دور دیاں۔ ایشی بارت۔ دور دیاں، بالکل، کستے خام خواہ دور دیاں نا۔ انو بچار، رسانک ء کستے مطلب اشیں تو، رسانک ء توکا مطلب اشیں شر بن گپی ء سرا کستے بحثے بی۔ ہم جونیئریں سنگتے، تئی کستریں سنگتے، آئی ء چے دربار۔ مطلب اشیں بازیں چیز کستیں دربار کت کاں، کستیں چینج کت کاں۔ بلے تو شپرو کستیں، یک کستیں فضول چیزے سرا بحث کنے، آ کستیں کسانیں سنگت کستیں مطلب اشیں یکے چا ترا کستیں متاثر ہیں، آ تئی کستیں مطلب اشیں حقا گپے جاں، یا گپے جاں، ایشی چی آ سبق نزوری، آ چی نزوری، آ ہوں کستیں یک پروپیگنڈا کستیں مشینے جوڑ بی گوں، آئی ء اوں چو وقت ضائع بی گوں، فضولیں کستیں بحث و مباحثہ و انچیں چیزاں۔ حالانکہ انچیں چیزاں باز سرپد نہ ہیں۔ بلے آ ترا چی دوست بی کستیں، ترا دوست بی، اسحاق دوست بی، آ انچو آ دومی مردماں زاہ بد کن۔ حال نہ سمجھگائیں۔ آ کہ بھئی آ دلیل دیگائیں، آئی ء شراں یا اسحاق دلیل دیگائیں، اسحاق صحیح آں۔ نو ہمے پیما کستیں، ایشانی، او، او۔ ٹھیک ہے۔ او۔ گڑا ہمے پیما کستیں چن باں، اگر شریں کستیں بحثے باں، آ کستیں ہم بحثے توکا، آ کستیں گوشن ٹاپینی تو سکی، اگر نہ فضول بی ہو، وسر وت ای کستیں مطلب شے ما گروہ بندی کستیں مطلب پیسرا نہ گو، آہو، آئی ترا دوست بی ہو، تئی کستیں مطلب شے ما علاقہ پرستی والا تئی کستیں علاقہ مردم ہے، ترا کستیں مطلب شے سپورٹ کا، اگر آئی اگر چنے ہمیں، انو ہمیں پیما کستیں بوگا ہیں۔